بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أيها المستمعي الكرام، أحييكم بتحية أهل دار السلام. أقول السلام عليكم ورحمة الله وبركاته. يتكبراتنا ودي هنا شو إسلام لجوش بيا الله شبت الله سلام النائزنت بنا أنت لا يهون بمالة إن شاء الله ورزاري وتمرت قبالو يا زاري وتمرت عقوبة الكذب على رسول الله صلى الله عليه وسلم. بنبياتش الله وشت من ناقر يالون قطعت إن شاء الله إن ملكت هالان نبي يال تناقرون المالت نبي دقم تناقرون دقمو علي قبل المالت ويمستاچو على تناقرون مالت تملكتو روت نقر نو يتناقرون على تناقرون يال تناقرون دقمو تناقرون بلو من ناقر وانجلو بتام كفتنيا نو مالنو. أنا علي رضي الله عنه علي الناس لفت قال رسول الله صلى الله عليه وسلم نبيه انده بلوالالو لا تكذبوا علي بني لاي وشتن أدقى انداد كتفوالو انداد تناقروالو بني لاي أتواشوار النبي صلى الله عليه وسلم فإنه من كذب علي فليلج النار. مكناتو مارو النبي صلى الله عليه وسلم بني لا يمي واش سو بني لا يمي كتف سو مارو النبي صلى الله عليه وسلم فليلج النار مالت يدخل النار ورجهنم يقبال قالوا اللي تناقري يتناقركتن التناقرم يسون يقرا يدلم ياله سو ويم دغمو نيسال يناقر اني سالاز ان محمد ويم رسول صلى الله عليه وسلم እንዲህ ብለዋል ብሎ የሚናገር ሰው በሌላ ሐሰትን የሚናገር ሰው በርግጥ ጀነት በጀሃነም ይገባል ብለው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል ማለት ነው። ሆስ الصحابي الجليل علي بن ابي طالب ናቸው የተናገሩት። ይሄን አሊ ibn ጣሊብ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያጎት ልጅ ናቸው። ابن عم رسول الله صلى الله عليه وسلم የነብያችን ያጎት ልጅ ናቸው። እሳቸው ናቸው የተናገሩት። وكنيته أبو الحسن كنياتشو ويم دقمو يكتر سماتشو أبو الحسن يبالالو يا حسن عبات مارنو زوج فاطمة رسول الله بنت رسول الله صلى الله عليه وسلم يا نبياتشن سيت لج فاطمة بالا بيت ناتشو علي مارنو الساتشو ناتشو يتناقروا مارنو هو أول من أسلم من السبيان كهيزانات بكل يا مجمرة وسلمتي الساتشو ناتشو غزواዎቹን ሁሉ ተካፍለዋል። ጦርነቶችን ማለት ነው። كلها مع رسول الله صلى الله عليه وسلم ሁሉንም ከነብያችን ጋር ተካፍለዋል። وعطاه الرسول الرايه يوم خيبر بخيبر ዘመቻ ጊዜ ነብዩ صلى الله عليه وسلم ባንዲራ ሰጥቷቸዋል ለሳቸው ማለት ነው። وهو الخليفة الرابع من الخلفاء الراشدين እንደዚሁ ደግሞ የነብዩ ቅን የሆኑ መሪዎች ተተኪዎች አራተኛው እሳቸው ናቸው። እንደዚህ ወአሐዱ العشرة المبشرين بالجنة ከጀነት ሰዎች እንደዚሁ ከጀናም የጀነት ናቸው ተብለው ከተመሰከረላቸው 10 ሰሃቦች መካከል አንዱ እሳቸው ናቸው ማለት ነው። ስለዚህ ይህን ሐዲስ ያወሩት እሳቸው ናቸው። እኚህ ሰሃባ علي بن ابي طالب رضي الله عنه استشهد رضي الله عنه وعمره 63 سنة እድሜያቸው 63 ነበረ። ያው እንግዲህ ሸሂድ ሆነው ሞተዋል ማለት ነው። እና እኚህ ሰሃባ በጣም ትልቅ ሰሃባ ናቸው። እንደሚታወቀው ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ህይወታቸውን ሰጥተዋል። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሂጅራ በሄዱበት ጊዜ በሳቸው ፍራሽ ላይ ተክተው የሄዱት አልይን ነው። አልይ ረዲየላሁ ዐንሁ እንደሚሞቱ ያወቁ እሺ መርሐባ ብለው እዛ ቦታ ላይ እንግዲህ ጎሳው ከየጎሳው አንዳንድ ሰው ተመርጦ ነብዩን ለመግደል በተሰራበት ጊዜ በነብያችን ፍራሽ ላይ መስዋዕት የሆኑ ሰው ናቸው። አልተገደሉም እንጂ ግን ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊዳ ሆነዋል። አልይ ማለት ነው። لا تكذبوا علي يا النبي صلى الله عليه وسلم وشت بني لا تناقروا
وشت بني لا تناقروا الكذب كذب منه وشت من ناقر منه هو الإخبار بخلاف الواقع مالنه نبيو كتناقروا وجه من ناقر الساتشو يتناقروا تسمسلوا يالتناقرون تناقروا بلو مالت يتناقروا تنقموا التناقروا مالت إيه مشتروا إيه مكادنو سلجه سو برقت ولا جهنم يقبال بلو نبي صلى الله عليه وسلم تناقروال من كذب علي متعمدا فجزاؤه جهنم من هذه الزقموا الله ليلة حديث مارنو من كذب علي متعمدا هم بلو بدي لاي حسة تناقر سوار النبي صلى الله عليه وسلم برقت جهنم قبار النبي صلى الله عليه وسلم سلزي بس أتشو لا يميواشو سووج تفتروا الميديا لاي نبيون يمياسباب بلو بخارنا مسلمون كان بيزقبوت زقباو يا بخارنا مسلمون كان بيون كينيا عقل غار قال تسمع ما አንቀበልም የሚሉ ሰዎች መጥተዋል ማለት ነው አጂብ ነው والله በጣም የሚገርም ነገር ስለዚህ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያልተናገሩትን ደግሞ ተናግረዋል የሚሉ ሰዎች መጥተዋል አላህ ይጠብቀን ስለዚህ ከእንደዚህ ንግግሮች ነብዩ የተናገሯቸው ንግግሮች ሰነድ አላቸው ማስረጃ አላቸው ሰሂህ ضعيف አለ ሰሂሁን የፈለግነ ያጣራን መናገር አለብን እንጂ ዝም ብለን ብቻ ነብዩ እንዲህ ብለዋል ብሎ ማለቱ ነገ የቂያም ቀን ዋጋ ያስከፍላል ማለት ነው የቂያም ቀን ማንም በሌለበት ምንም ተከላካይ በሌለበት ቀን ዋጋ ስለሚያስከፍል እንዳው ንግግራችን በጥንቃቄ መሆን አለበት ነብዩ እንዲህ ብለዋል ስንል በጥንቃቄ በዘፈቀደ እንዳው ምላሳችን እንደመጣልን ሳይሆን በትክክል አረጋግጠን የሳቸው ንግግር ነው አይደለም ብለን አረጋግጠን እንጂ ሳናረጋግጥ በነብያችን ላይ መግጠፍ ውሸት መናገር ሐሰት መናገር የለብንም ይህ ሐዲስ ትልቁ ዓላማው ምንድነው በነብያችን ላይ ሐሰትን ከመናገር መከልከል ነው ማለት ነው እምቢ ያለ ሰው ደግሞ እምቢ ብሎ በሳቸው ላይ ሐሰትን የሚቀጥፍ ሐሰትን የሚናገር ሰው يلج النار فليلج النار أي يدخل النار ورجهنم يقبل مالنا انقدي الله يدبقن كجهنم يسات إنيا انشلم ينيا سونة أي شلم ان كان جهنم يسات سندل ان كان تلوكسو تنش أورا ويم نم يسات وسود كبن اندهم يقاتلن سلازي تنكاك النار قمالت إن شاء الله يزاريون حديث زيها قم علو እኔም በተናገርኩት እናንተም በሰማችሁት የምንሰራ ሰዎች አላድረን ይያልኩ እዚያ ቆማለሁ ሹክራን ለስማዒኩም ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ